السلام علیکم سنگت، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، میچ کھیݙݨ کیتے آئے سے سکول اچ۔ اڄ تہاݙے سامݨے موسم بالکل کوہیڑ وغیرہ ہے پیا، جیکوں سرائیکی دھند وی آہدن۔ ہر طرف یعنی کہ کوہیڑ ہے پیا۔ اساں کھیݙدے ہیں کرکٹ، تہاکوں ونڄ تے ݙکھینا اڳاں نظام۔ اے میں اوساں پچھلا گیٹ تے پیا ہاں، او جیڑھا گیٹ کھڑے تھے اتھوں تے اڳاں ونڄݨے اوں سائیڈ تے، او ݙے ونڄݨے اڳاں۔ اتھوں تہاکوں ونڄ تے سارا نظام وی ݙکھوینے۔ اڄ سردی دی یعنی کہ پہلی لہر سارے کول تاں آ ڳئی ہے چولستان والی سائیڈ تے۔ کوہیڑ وغیرہ پے ڳئے، اتوں بدل وی ہن، ہوا چلی کھڑی ہے کوہیڑ وجہ توں۔ او واش روم ہن۔ اے سکول ہے، اتھ چھوہر میچ کھیݙدے کھڑن، میں جھٹ میچ کھیݙدے ہیں، سردی گھٹ تھی ویسے، فری والا ٹائم ہوندے۔ باقی سنگت سپورٹ کیتی کرو، ویڈیو کوں لائک کرو، چینل کوں مارو سبسکرائب۔ تہاکوں میں ݙکھینا سردی لہیندے کھڑے تھے میچ کھیݙ تے، اتھاں میچنگ تھیندی کھڑی ہے۔ اے ساݙا کوچ ہے، اے کھڑے تھیا۔ اے ساݙا بیٹسمین ہے، او ساݙا بولر ہے۔ اے ݙیکھ، اے گیند ونڄ پئی ہے سنگت دیوار دے اتے، بلکہ چھت دے اتے اوں جا تے۔ تے باقی جیویں تساں سپورٹ کیتی آندے، ایویں ساکوں لڳ ویسن 10، 12 سال۔ کیویں استاد جی، سپورٹ کیوں نہیں کریندے یار؟ انہاں کوں تھوڑا، انہاں کوں ݙس تاں کوئی یار۔ میں ہݨ کیا آکھ سڳدا ہاں؟ سبسکرائب ہوندے، کئی بلا ہوندی ہے۔ او مارو انہاں کوں آکھ، ہیں؟ باقی سبسکرائب کرائے۔ توڑی کدوں تیرے منہ تے؟ توڑی تیرے منہ تے کدوں آ ڳئی ہے؟ ساݙی توڑی ایندے منہ تے کدوں آ ڳئی ہے؟ ہک دن دب وچ پیا رہ ڳئے۔ پکا تھیا۔ جی، امب کوں ویندی ہے پکݨ کیتے۔ اچھا، او ݙیکھو چھوہر چڑھیا ہوئے اتے، گیند چوݨ کیتے، گیند ڳئی اتے، گیند چا تلے آ ویندے، ول کرینے میچ شروع، میچ شیچ کھیݙدے ہیں، سردی لہینے ہیں۔ باقی تہاکوں ویڈیو اچھی لڳی تاں ویڈیو کوں کریسو لائک، چینل کوں مرسو سبسکرائب، تے انشاءاللہ اڳلی ویڈیو نال ملدے ہیں۔ تہاکوں ساکوں سپورٹ لازمی کریسو سنگت۔ اے ݙیکھو بالکل کیسا ماحول ہے، پکی جگہ ہے، بالکل میچ کھیݙدے سکون دا ڈھک ڈھک تے۔ اڄ ویسے سردی ہے، تھوڑا نا میچ مزہ کریسے۔ اساں کھیݙدے میچ تے ملدے اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔